ئەسسالامۇئەلەيكۇم. كىتاب ئوقۇش مۇنبىرى ئەۋلادلار تور بېتىگە خوش كەلدىڭىز. مەن نۇرىيە راخمان. بۈگۈن مەن گرېتسىيەنىڭ پاروس ئارىلىدىكى نائوسا دېگەن كەنتتە. ھەر قېتىم بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا سىلەرگە گۈزەل مەنزىرىلەردە ئەسەرلەرنى ئوقۇپ بېرىشنى نىيەت قىلىپ كېلىمەن. بۇ قېتىم مۇشۇ ھاۋا مەن بىلەن بەك چاقچاقلىشىپ كەتتى. بىردەم يامغۇر ياغىدۇ، بىردەم شامال چىقىدۇ. ئەيتاۋۇر، پەقەت ياخشى پۇرسەت بولمىدى. بۈگۈنمۇ كېچىچە يامغۇر ياغقان. ئەتىگەندە قارىسام، ھاۋا خېلى ياخشى. ئەمما دېڭىز بويىغا بارسام، شامال يەنىلا كۈچلۈك. شۇڭاشقا ئۆيدە ئولتۇرۇپلا بىر ئەسەر ئوقۇپ بېرەي دېدىم. بۈگۈن قولۇمدا كۈرەشجان ئۆمەرنىڭ «تاڭ شەپىقىدەك ياشلىقىم» دېگەن بۇ شېئىرلار توپلىمى. ئالدى بىلەن كۈرەشجان ئۆمەرنى قىسقىچە تونۇشتۇرۇۋەتسەم، مەن كۈرەش دەپ ئاتايمەن. 1965-يىلى ئاتۇشتا بىر مەرىپەتپەرۋەر ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. 1982-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئەدەبىيات فاكۇلتېتىغا ئوقۇشقا كېلىپ، 1987-يىلى ئوقۇش پۈتتۈرگەن. بىز ئەنە شۇ ئۇنىۋېرسىتېت ھاياتىمىزدا تونۇشقان. مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن كۈرەش ئانا يۇرتىغا قايتىپ، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتقۇچىلىق قىلىدۇ بىر مەزگىل. ئاندىن ئۈرۈمچىگە قايتىپ كېلىپ، ئەڭ ئاخىرقى خىزمەت قىلغان ئورنى خەلق نەشرىياتىدا تەھرىر بولۇپ ئىشلىگەن. ھازىر گېرمانىيەدە ئولتۇراقلىشىپ، شۇ يەردە ياشاۋاتقىنىغا 20 نەچچە يىللار بولدى. كۈرەش ۋەتەندىكى چاغلىرىدا 300 پارچىدىن ئارتۇق شېئىرى ھەر خىل مەتبۇئاتلاردا ئېلان قىلىنغان. مەزكۇر كىتابقا كۈرەشنىڭ 64 پارچە شېئىرى كىرگۈزۈلگەن. بۇ شېئىرلار شائىرنىڭ ۋەتەندىكى چاغلىرىدا، يەنى 80-يىللاردا يازغان شېئىرلىرى بولۇپ، شېئىرلارنىڭ تىلى ناھايىتىمۇ گۈزەل، بولۇپمۇ ياشلىق پۇرىقى ئۇرغۇپ تۇرىدۇ. بۈگۈن مەن سىلەرگە بۇ كىتابتىن تۆت پارچە شېئىرنى ئوقۇپ بېرەي دېدىم. ئالدى بىلەن بۇ كىتابنىڭ ئىسمى قىلىنغان «تاڭ شەپىقىدەك ياشلىقىم» ناملىق شېئىرى. تاڭ شەپىقىدەك ياشلىقىم. ئوتقاشتەك تاۋلىنىپ تاڭ چېغى ئۇپۇق، چېچىلار قۇياشنىڭ نۇرلىرى تال-تال. قەلبىمنى يورۇتسا تاڭنىڭ نۇرلىرى، يۈزۈمنى ئانامدەك سىلايدۇ شامال. قارايمەن نۇر بىلەن تولغان ۋادىغا، كۆزلىرىم شەپەقتە چاقنايدۇ شۇ دەم. ھېلىلا رەڭسىزدەك تۇرغان گۈل-گىياھ، قىزىرىپ يالقۇندەك تاۋلىنار كۆركەم. شەپەقتە زېمىنگە پۈتمەستۇر سۆيگۈ، چوغلىنىپ زېمىنغا بېغىشلار زىننەت. لېكىن ئۇ كۆپ تۇرماي بولىدۇ غايىب، ئويغىتىپ دىللاردا سۆيگۈ ۋە ھۆرمەت. بەئەينى شەپەقسەن ياشلىق باھارىم، ئۆمرۈمنىڭ تېڭىغا بىردەملىك مېھمان. مەرىپەت كۆكىدە يانغان نۇر بولۇپ، غەپلەتنىڭ ئىلكىدە كەتمىگىن پىنھان. باش ئېگەر شەپەققە مۇدھىش كېچىلەر. تەبىئەت قانۇنى بۇ بىر ھەقىقەت. ئىنتىلىش يولىدا بولماقتا غالىب ئىنسانلار، ياشلىقىم، كۆرسەت شىجائەت. ئارزۇلار پەرىسى چىللايدۇ سېنى، مەرىپەت يولىدىن تاپقىن مېنى دەپ. ۋەسلىگە يېتىسەن مۇقەررەر بىر كۈن، مۈشكۈللەر ئالدىدا يۈرمىسەڭ مەڭدەپ. 1983-يىلى 25-ئاپرېل. يەنى يېزىلغىنىغا 40 يىل بولغان شېئىر. 40 يىل ئىلگىرى راست ياشتۇق. بىزنىڭ ياشلىقىمىز، تاڭ شەپىقىدەك ياشلىقىم. يەنە بىرنى ئوقۇپ بېرەي. تەڭرىتاغ قۇچاقلاپ تۇغۇلدۇم سېنى. تەڭرىتاغ قۇچاقلاپ تۇغۇلدۇم سېنى. مېھرىبان ئانامسەن بىر ئۆمۈر سىرداش. ئۆستۈم مەن باغرىڭدا ئەقلىمنى تېپىپ، ئۆگەتتىڭ مۈشكۈلگە بېرىشنى بەرداش. تەڭرىتاغ قۇچاقلاپ تۇغۇلدۇم سېنى. قەلبىمنىڭ ناخشىسى سېنىڭ ھېكمىتىڭ. بېشىمغا كۈن كەلسە، سېنىڭمۇ شۇ دەم دەريادەك ئاقىدۇ ئىسسىق كۆز يېشىڭ. تەڭرىتاغ، قۇچاقلاپ تۇغۇلدۇم سېنى. سەن باققان سېنىڭدەك ئىكەن يېتىلەر. زېمىندىن نامىڭنى ئۆچۈرەلمىدى گۈپۈلدەپ قان پۇراپ تۇرغان كېچىلەر. تەڭرىتاغ، قۇچاقلاپ تۇغۇلدۇم سېنى. بىز يەنە ياشايمىز تۈمەن يىل شۇنداق. مەنمۇ ھەم سېنىڭدەك بولدۇم نەۋقىران. سەن قەلبىم كۆكىدە پارلىغان چىراغ. 1982-يىل سېنتەبىر. بەك ئېسىل، ھە؟ ياشلىق، ياشلىق. يەنە قايسىنى ئوقۇپ بېرەي؟ مېنىڭ ناخشام. كۆز يەتكۈسىز يىراق-يىراقتا، كۈتكەچ يايرىم، تاتلىق ۋىسالىم ئوتتا، پىراقتا. مەن بارىمەن چاتقاللاردىن چىغىر يول ئېچىپ، ئىڭرايدۇ باسقان ئىزىمدا يىلان، چايانلار، قاداق پۇتلىرىم ئاستىدا يەنچىلىپ. بېشىمغا كۈن چۈشكەن چاغدىمۇ تىلىمەيمەن نامەردتىن شىپا. يارىتىشنى مەن ياراتتىم، يارالمىشىڭ ئۆزۈڭدىندۇر، ئېيتقان ئىكەن ياراتقان خۇدا. يېتىلدىم يېڭى بىر ئەۋلاد قاتارى. زىمىستان كۈنلەرگە، يىغىچى تۈنلەرگە بېرىپ خاتىمە. ھەم ئۆتمۈشكە ئېيتىپ ئەلۋىدا. باتۇر قەھرىمان ئەجدادلىرىمدەك جاسارەت ئۇرغۇيدۇ تومۇرلىرىمدا. ئۈمىدلىكمەن، ئالمىدەك يۈرىكىمدە ماگما كەبى ۋىجدان ھەم غۇرۇر. ئۈمىدلىكمەن، بىر جۈپ كۆزۈمدىن تارقىلىدۇ چېغىرلارغا نۇر. ئۈمىدلىكمەن، بىر جۈپ بىلىكىم بىلەن كولايمەن رەقىبلەرگە گۈر. يوللار ئېچىش قىيىن بولسىمۇ، يول ئۈستىدە ياشلىق سولسىمۇ، بارىمەن مەنزىلگە قاراپ دادىل ۋە مەغرۇر. 1985-يىل ئاپرېل. بۇ شېئىرى تارىم ژۇرنىلىدا ئېلان قىلىنغانىكەن. ئاخىرىدا يەنە بىرنى ئوقۇپ بېرەي. سۈرگۈن ناملىق شېئىر. سۈرگۈن. بۇ شېئىرنىڭكى قىسقا بىر ھېكايىسى بار، سىلەرگە سۆزلەپ بەرگۈم كېلىۋاتىدۇ. مەن 1984-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىگە ئوقۇشقا كەلگەن. ئوقۇۋاتقان چاغلىرىمدا مەكتەپتە يالغۇز كىشىلىك ناخشا ئېيتاتتىم. 1985-يىلنىڭ باھار پەسلى بولسا كېرەك، بىر كۈنى كۈرەش مېنى سىنىپىمغا ئىزدەپ كېلىدۇ. ئىزدەپ كېلىپ، بۇ شېئىرنى ماڭا سۇنۇپ، ئۆزىنىڭ شۇ ۋاقىتتىكى مۇھەببەت كەچمىشلىرىدىن قىلچە ئۇيالماستىن، قىلچە تارتىنماستىن، ئىككىلەنمەستىن، ماڭا شۇنداق بىر ئوچۇق يورۇقلۇق بىلەن سۆزلەپ بېرىدۇ. ئەمەلىيەتتە، كۈرەش شۇ ۋاقىتلاردا ياخشى كۆرۈپ يۈرگەن قىزنى مەنمۇ توناتتىم. بىز قىزلار بىناسىدا ياتاتتۇق. بەكمۇ چىرايلىق، گۈزەل بىر قىزتى. شۇنىڭ بىلەن بۇ شېئىرنى قولۇمغا ئالغاندىن كېيىن بىر ئوقۇپلا ياخشى كۆرۈپ قالدىم. گەرچە ئۇ ۋاقىتلاردا مەن مۇھەببەتنىڭكى بۇ ئايرىلىش، جۇدالىق ئازابلىرىنى تېتىپ باقمىغان بولساممۇ، لېكىن كۈرەش مېنى ئۆزىنىڭكى ناھايىتى سەمىمىي مۇھەببەتلىك كەچمىشلىرى ئارقىلىق بۇ شېئىرنى ياخشى كۆرۈشكە بىر خىل ئىلھاملاندۇردى دېسەممۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن سىنىپىمىزدا باۋۇرجان دەپ بىر قازاق بالا بارتى. گىتارنى شۇنداق ياخشى چالاتتى-دە. شۇنداق قارا، مۇشۇنىڭغا بىر مۇزىكا تاپقان بولساق، دېدىم. دېسەم، شۇنىڭ بىلەن ھە، ماقۇل دەپ، بىر قازاق ناخشا باركەن، شۇنىڭكى مۇزىكىسىنى، ما بولامدىكەن دېگەنتى، ۋاي، ئەجەب ياخشى بولىدىكەن دەپلام شۇنىڭغا كىرىشتۈرۈپ، كېيىن شۇنى سەھنىدە ئېيتتىم. شۇنداق ياخشى بولدى بۇ شېئىر، ھازىرغىچە شۇنداق ياخشى كۆرۈپ، ئانچە-مۇنچە غىڭشىپ قويىمەن بەزىدە. مانا، ھازىر بىلسەڭلار، شۇ مېھرىنىسا بىلەن ئىككىسى شۇ دەسلەپتە بىر-بىرىنى ياخشى كۆرۈپ، توي قىلىپ، بالىلىق بولۇپ، ھازىر گېرمانىيەدە بەختلىك ياشاۋاتىدۇ. خوش، جىق سۆزلەپ كەتتىم، ھە؟ سۈرگۈن. ئوقۇپ بېرەي. سەن سۈرگۈن ئەيلىدىڭ يۈرەك قېتىڭدىن. ئېيتقىنا، مەن قانداق بېرىمەن بەرداش؟ مەن سېنى سۆيگەنغۇ دىلدىن ئىنتىلىپ، گۇناھمۇ سۆيگەننى ئاسراش، ئېزىزلاش؟ سەن سۈرگۈن ئەيلىدىڭ يۈرەك قېتىڭدىن. ئاھ، ئەمدى سەرگەردان بولدۇم خارلىنىپ. شىكايەت قىلىمەن دوستلۇق سۆيگۈدىن، دۇنياغا جاكارلاپ دەردلىك زارلىنىپ. سەن سۈرگۈن ئەيلىدىڭ يۈرەك قېتىڭدىن. غۇبارسىز روھىڭغا ئېيتتىم ئەلۋىدا. باراتتىم سەن بارساڭ سىبىرگە ئەگەر، قۇچاقلاپ بىر سۆيسەڭ دۈشمەن ئالدىدا. سەن سۈرگۈن ئەيلىدىڭ يۈرەك قېتىڭدىن. يار قىلىپ قەلبىمگە سالدىڭ دەرد-ئازاب. دەرد بىلەن ياشايمەن ئۆلگەن روھ كەبى. ئۇ سەندەك كەتمەيدۇ مېنى ھەم تاشلاپ. بولىدۇ ئەمىسە، كېلەر قېتىملىق كىتاب ئوقۇش مۇنبىرىمىزدە كۆرۈشەيلى. خەير خوش، ئامان بولايلى.